ويلاه يا زينب يا اهل بقى لك، ولك انت يا مدلله وكانت لي اخوان اخوان ومهيوب الاخت لا عدها وليان يا اخوي. الله يا زينب، شنو اصعب لحظة عليك؟ تقول يا عظم السبي وطبت الديوان يا ابويا يا ابويا، صحت عبا ما زينبكم سبي يا اخوي. ويلاه بعد يا زينب، تقول يا محلى الاخت لا يا مخوها، ويا لو يا مخوها تعاين بته ويا شبابها يا اخوي. يا اخويا يا اخويا، خويا تباهي الكومون وتبكي عدو، خويا غيور بالوصف عند حمي يا ابو فاضل يا اخويا. تقول اخويا الحرم بعدك يا ابو الغيرة سبوها يا اخوي. ويلاه يا زينب، خويا سبايا عنكم والبكي من منعوها، خويا خويا خويا، تقول ظهر لاي ظهر لاي الشمر لا وين ما اروح. ويلاه يا زينب، خويا الشمر لا وين ما اروح، ظهر لاي وليل من الهضم شفته يا ابن امي، ظهر الي ظهر لاي بعد ما هيس من الطق، ظهر الي ظهر لاي قضاه الصوت قوم الحق علي يا اخوي. تقول له مر لهم مر لهم مر لهم يا حاد الضعن خواني، قل له مرنا بالحسين بالعباس ولي حاد الضعن خوان مر لهم العسل بالريد يا اخوي. اعذرونا السادة الموجودين، مر لهم مر لهم نسوا بيد الغرب طاحت، مر لهم مر لهم بيسر وبناس ما بيهم حمية يا ابوي. تقول له شي ابناي شي ابناي الدهر عباس من عقبك. اي والله شيب هسه بيها الدهر، الدهر عباس من عقبك شي ابناي تهدم سور صيوان يا اخوي. شبني بعد يا عباس، شي ابناي شي ابناي شي بتفوف ما شتني شي بناي، شي ابناي تطرب عجره وصار بي يا اخوي، هي تطرب عجره وصار يا ربي. خلينا نذكر المرحوم ببعض الابيات. اولا يوصي سيف ومحمد يقول لهم ابوي ربيت تعبت سويتكم زلم يا ابوي، واريد منكم هذا الشيء. ها قول يا ابوي شو تريد؟ شو يقول المرحوم؟ يقول ابويا سيف ابويا محمد يا يابا يا ابويا. اخوتي سمعون اخوتي ها. بويا بس هاي منكم كل شي ما اريد، سيروا علي بليلة العيد يا ابويا. سيروا علي بليلة العيد يا سيف يا محمد، نريد اللي يرش الماي نريد يا ابويا. ويا تنسوني ها، ذكروني ذكروني يا سيف من تقعدون، وفرشوا لي فراش من تنامون يا ابويا. محمد ابويا وابوكم ترى انا موش تنسون، وانا بقاع النجف يا اخويا مدفون. يقول يا رباي يا رباي النعس صوب القبر يا الولد يا رباي، وبقى شوف على دربك دوم. ويا سيف محمد صدق انا بالقبر، بس اباوع على دربكم اقول اولادي يجون يزورون ولا يقطعون بي. يا رباي يا رباي يا سيف يا محمد، يا تعب تعبت عليك يا رباي، اريد تزورني وتبكي علي يا ابوي. اولادي شو يقولون ها؟ اواسيكم بهاي الابيات. يقولوا له ابويا ويلاه، ابويا يا ابويا يا يابا يا يابا يا ابويا، ابويا انت خيمة لو طاحت الخيمة ابويا. يقولون يا خيمتنا الكبيرة المالية الكون. اي والله الابو هو سندك بالحياة. يا خيمتنا الكبيرة المالية الكون، المالية الكون، جبت عمرك يا ابويا تفيلينا يا يابا يا ابويا، تفيلينا يا تغطينا بحنانك يا اغلى الاحباب، تغطينا بحنانك يا اغلى الاحباب، بمشاعر طيبة منك تدفينا. احا يا ابويا على الزينين يعمل يا عيوني، بمشاعر طيبة منك تدفينا يا ويلا. إذا على لسان حال اخوتها لما يجي لخي هاي زوره، يا اخ يا ابو سويف يا اخويا، يا ابو ملقى الحلو ضيعنا ملقاك يا ابن امي. ضيعنا ملقاياك، ضيعنا ملقاياك، خبر فرقاك خلى جروح بينا يا اخويا، خلى جروح بينا يا. تعالوا شوف بينا سوى فرقاك يا ابويا، وخذيت الحيل وياك يا ابويا. ابويا ظليت انا ظليت انا ظليت، ما حد نشد عني يا ابويا. تعالوا شوف بينا سوى فرقاياك، لطمنا عليك عم شقد بكينا، لطمنا عليك بويا شقد بكينا، تعبت شقد علينا شكثر ربيت يا يابا يا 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 ابويا، شكثر ربيت وديك علينا ابويا شقد امينه يا خيمة الدار يا ابويا، شقد امينه يا ويا محتاجين لك يا شمعة الدار، خذاك الموت ما ظنك تجينا، عاد شي يجيبه تظل ويانا ابويا تعيش للدوم، ابويا للدوم، ولا مرة يا تمر لحظة ونسينا يا ابويا، يا وصفة وحسافة خويا. وسفه عمي يا وسفه وحسافه يضمك يترى وبعازة حنانك تخلينا. إذا على اللسان حال اخوته شي يقولون؟ اويلا، دير بالك على اخوك عمي. تدري الشاعر شي يقول وانت ابن عرب؟ يقول الوقت عازوا الي الراد خوان، شلون خلاف اخوته الزلمه ينهاب؟ ما عنده اخو ما حد يهاب وداعتك. شي يقولون اخوته يا ابو سويف؟ يا اخويا، خويا الفاقد اخي يموت، كونوا ويا يا ابو سويف يا اخويا. الفاقد اخي يموت، كون ويايا، جاشل بحياته خلاف فرقا يا ابن امي. يظل النوح سلوايا والدمع سجاب سجايا، ويظل يذكر مكانه وقعدته هنا. احيا خويا على الخوان يعمل يا عيوني يا ابن وقعدته هنا. يا الاخ حزام الظهر تتشايب الضيد يا ابو سويف يا اخوي، تتشايب الضيج وحزام انقطع يا هالخاب رجوايا يا انترس هم القلب ودموعنا تسيل يا اخوي، ودموعنا تسيل من راح ابو سيف والموت شاله يا ابن اويلا. يا الحاد الحدية الضعن بي وين، ايش كثر قلبه على الخوان يا اخوي، بيوين بيوين صحت يا الماخذين الاخو، بيوين خلونا نودع يا اخوي. لا لسان حال اولاد اخوها هم ابوهم هو شي يقولون؟ يقولون عدية تروح قلبه تهت بالعايات علي عم الهضم ما رحايا. يا عمي. الله، تروح البيت عمك، عيد عمك تلقاك بعد وين تعيده؟ بالمقبرة. بالعيد بالعيد عمش حالاتك من تجيني كنت بالعيد، بعد يا وليد باب علي. اخوته، اولاد عمه، احبابه، جيرانه شي يقولونها؟ يقولون جيب صورته وخليه يقعد ويانا، مشتاقة وجدت اليوم خوانه. اولاد عمه، جيرانه، صحبانه شي يقولون؟ يقولون كنا من نجي للداير ابو سويف تلقانا يا صاحبي يا اخويا. خلينا نخاطب المقبرة ونختم. هاي خذت من عندنا أحبة أعزاء، شو نقلها؟ نقلها يا مقبرة يا مقبرة ايش خليت بينا؟ قضتنا وعلي المقبرة. يا مقبرة يا مقبرة ايش خليت بينا؟ بيك كم عزيز الدافنين، شو مسوين للدهر وحرمنا يا من قعداتنا ذيك ويا يا ابويا.